بسم اللہ، والصلاة والسلام علی رسول اللہ، نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، مئے باذن اللہ انشاءاللہ اے مئے نوکیں مجلس ءِ، اشی تہا انشاءاللہ ما یک نوکیں کتاب شروع کنیں۔ آ کتاب ایمان ءِ بارہ ءَ، یعنی ایمانیات اور عقیدہ ءِ بارہ ءَ ایں۔ تو اے موضوع سک مہم ایں منی واجہ برات و عزیزاں، خاصتاً ہنگیں دورا اے سک مہم ایں، پرچی کہ فتنہ اور بے دینی، بے ایمانی اے سک باز ایں۔ چمو استا مارا نی ہمے چیز ءِ ضرورت ایں کہ ما اے چیزاں بایدیں بوانیں۔ ایمان آئی ءَ چیا گوشاں، ایمان ءِ رکن چیاں اور اشی ءِ دلیل چیاں اور ہرچی کہ آئی لوازمات آں اے چیاں۔ تو ایمان اے بابت ءَ انشاءاللہ ما اے موضوع ءَ کتاب وانیں۔ اور ایمان ءِ کجا چیزاں کہ ایمان پرشیت، پرچی ما باز مہم ایں سک بزانیں کہ نماز کجا پرشی، دزماز چطور پرشی، زانیں، گیشتر زاناں، بلے ایمان کجا پرشیت؟ ایمان جند رو، ہلاس بی۔ تو اشی ءَ بازیں ما مسلمان نزانیں، غافل ایں۔ کفر ءِ توکا رویں، کفر گوشیں، کفر کنیں، بلے اشی ءَ چہ باوجود ہنگا ما کہ استیں وترا ہمے سمجھیں کہ ما، مئے ایمان ءَ خلل نہیں، ما پکا مسلمان ایں، ما کافر بت نہ کنیں، ما بے دین بت نہ کنیں۔ اے درو وجہ بنیادی اے چیزانی ہمشیں کہ مارا علم نہیں ایمان ءِ بارہ ءَ اور اسلام ءِ بارہ ءَ۔ چمو استا اے سک ضروری ایں اے موضوع کہ ما اشی ءَ بوانیں و بزانیں۔ دومی وہداں فتنہ اور بے دینی، کفر، شرک، وہداں اگر یک میتگے توکا بیتگے، یک خرابی بیتا، تو ہر کسا زانتا کہ اے خرابی وتی چک وتی جند داشتگاں کہ اشیا خرابی پشتا مرے۔ بلے مرچاں او اے بے دینی، کفر، اے شرک، اے ہستیں مئے لوگانی تہا ایں۔ نی ما ہرچ ڈول بکنیں، اشیا ما داشت نہ کنیں۔ موبائلانی تہا، یوٹیوب تہا، فیس بک تہا، ہر لحاظا آ گون انگو۔ چمو واسطہ، مئے واسطہ ادا ہوں اے ضروری ایں کہ ما بزان ایمان، اسلام، دین، آئی حقیقی سمجھ بیتیں۔ اشکا بس نام مبی کہ ہاو ما جذباتی مسلمان ایں بس، آئی حقیقت نزانیں۔ تو چمو واسطہ اے اشی اہمیت ادا ہوں بیت۔ اور دومی اے واسطہ منی واجہ برات و عزیزاں کہ ما ایمان ءَ بزانیں کہ ایمان اصل بنیاد ایں، عمل اے رندا کایاں۔ اصل بنیاد انسان ءِ آ ایمان ایں کہ انسان ءَ جنت ءَ با۔ آئی کہ ایمان نی، آ ہمینچو نیکیں عمل بکاں، آ جنت ءَ نہ روتیں۔ اے واسطہ ہوں اے مہم ایں کہ ما اشیا بزانیں۔ تو ایمان معنی یعنی دل صدق باور کنگ، تصدیق کنگ و منگ اور اے اعتراف کنگ۔ ہر ہما حکمے کہ اللہ اور شریعتا گوشتا، آہاں باور کنگ، دل صدق اور ہنچو یقین کنگ آنی سرا کہ آئی توکا ہچ شک مہ بیت دل تہا۔ ہچ شک، پچے شک کہ گڑا ایمان بزاں نیستیں۔ ایمان ہمشیں کہ دل صدق، تصدیق، باور کنگ، منگ اور اعتراف کنگ ہر ہما چیزے کہ آ اللہ اور اللہ دین و شریعتا گوشتا۔ تو اش توکا درستیں ایمانیات کاینت، درستیں ایمانیات کاینت۔ اللہ رب العالمین وحدانیت، اللہ جند ذات منگ اور اعتراف کنگ اور آئی وحدانیت منگ اور آئی حق، عبادت حق ہیں آئی منگ اور ایوکا خالص اللہ عبادت کنگ، ای دین اسلام بنیاد۔ تو چمو واسطہ مارا اے چیز کہ ہستیں آ، اے ایمانیات، اے زانگ لوٹاں۔ اللہ رب العالمین قرآن مجید تہا ایمان ءِ ہر جاگہ وقتے کہ نیک عمل ذکر کن، اودا پیسرا ایمان ذکر کن۔ ان الذين آمنوا وعملوا الصالحات۔ عمل الصالحات رندائیں، پیسرا کہ ہستیں آ ایمان ہیں۔ قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون۔ اے اللہ رب العالمین ءِ قرآن مجید ءِ آیات، سورہ بقرہ ءِ، کہ بگوشگ ما ایمان آورتا اللہ ءِ سرا، یعنی دل صدق، باور کنگ، تصدیق کنگ، منگ، ہنچو منگ کہ ہچ دل توکا شک کہ ہستیں پشمک پہ۔ اے اصول و بنیاداں ایمانیات ءِ قرآن مجید تہا ادا ذکر فرمائینتا۔ اور ہمیں پیما اللہ رب العالمین فرمائے، ربنا آمنا بما انزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين۔ اے اللہ، اے مئے رب، ما آمنا، ما ایمان آورت، مارا صدقیں، مارا باوریں، مارا یقینیں، واتبعنا الرسول، اور رسول ما اتباع کو۔ اے بنیاداں دو چیزاں، اور ہمیں چیزاں نے جست بی، ماذا کنتم تعبدون وماذا اجبتم المرسلین۔ شما چے عبادت کتا کئی اور شما رسولانی آیا اتباع کتا یا نہ کتا؟ ایمان ءِ اے بنیادی چیزاں۔ ہمیں پیما اللہ جل جلالہ فرمائے، انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ایمانا، کہ مومن مسلمان ہما ہیں کہ آ قرآن مجید ءِ آیات وقت وانگ باں، آئی ایمان ءَ اضافہ بی، یقین ءَ اضافہ بی۔ تو اللہ تعالی ہر جاگہ بازیں آیاتاں، گیشتریں آیاتاں، اللہ رب العالمین وقت عمل صالح ذکرہ کن اور پیسرا آئیے گا ایمان ذکرہ کن، پیسرا ایمان ذکرہ کن۔ چمو واسطہ ضروری ما ایمان بزانیں، ما عمل صالح بزانیں، نماز ایہوں چہ ایمان آئیں، پرچہ ایمان دل ءِ منگ، دل ءِ یقین کنگ، دل ءِ باور کنگ، زبان ءَ اقرار کنگ اور اعمال صالحہ آہانی اقرار کنگ، اے درو ایمان ہے، اے درو ایمان ءِ حصہ ہیں۔ بلے اے لہتے ظاہری ایمان اور لہتے باطنی ایمان۔ تو اللہ رب العالمین ہر جاگہ عمل صالح ذکر کتا، ظاہری عملانی، بلے پیسرا اللہ رب العالمین ہر جاگہ آئی اچ پیسر باطنی عمل یعنی ایمان ذکر کتا، ایمان ذکر کتا۔ چمو واسطہ ما، مئے واسطہ ضروری ما اے چیزا بزانیں۔ ایمان آ چی ایں، ایمان رکن چی آں، ایمان کجا پرشیت، ایمان کجا کم بی، کجا تمام بی، چتو گیش کنے، چتو آئی توکا کمیا میلے، اے چیز یک مومن مسلمان بنیادی چیزاں، اے بنیادی چیزاں زانگ لوٹاں۔ ایمان پیسر چہ آ کتاب ءِ، یعنی آ کتاب ءِ تہا تفصیل انشاءاللہ درو کایاں۔ انی صرف مجملاً، اجمالاً مرچیگیں درس ہمشیں۔ تو تفصیل کتاب ءِ تہا کاں، آئی توکا 200 سوالاں جستا۔ 200 جستاں ایمان ءِ بارہ ءَ۔ شہ ہر مسلمان باید بزاں۔ تو ہمے جستاں، جستوں باں و پدا اشانی جواب چہ قرآن ءَ، چہ سنت ءَ، اشاں مردم شہ باید یاد بکن۔ تاکہ چو مبی کہ یکی بیتیں اور مئے اصل بنیادی ایمان ءَ مارا پچ بگی اور ما صحیح نہیں۔ اور ای عام ایں۔ اور مرچگیں دورا بلوچانی تہا خاصتاً، ہر قوما ہستے، بلے بلوچانی تہا ای چیز بے دینی ای ڈولیں نہ بیتگ پیسرا کہ مرچی آ کہ استیں شنگ بیگا ایں اور شنگ کنگا انتے زانت وت۔ چو واسطہ مارا ای ضروری ایں برات واجہ کہ ما وتی ایمانا بزانیں تاکہ مئے ایمان پکا بہ بی، تاکہ ما کفر تہا مرویں، تاکہ ما شرک تہا مرویں، تاکہ ما جہنم آسا بہ بچیں اور جنتا برویں۔ اے ہر مسلمان واسطہ ضروری ایں کہ آئی بایدیں بزان۔ ایمان مردم چہ کجا آئی سکیت، چہ کجا زانتے، اے چیز زانگ لوٹی۔ ایمان بنیادی چیز آ اللہ معرفت ایں، اللہ زانگ، اللہ منگ اور اللہ زانگ۔ اور اللہ چہ کجا مردم زانت؟ اللہ مبارکیں ناماں چہ زانت، اللہ مبارکیں صفاتاں چہ زانت۔ وقتی آئی تہا غور فکر کا، اصل ایمان ہمشے۔ مردم زان وتی اللہ، وتی رب پجا کاری۔ اگہ باند روچ یکے بگوشی کہ رب چشیں، اے ڈولیں، اے ڈولیں، تو اللہ صفات ونتگاں زانے، تو فوراً گوشے کہ ای کفرے، ای جائز نہیں، ای حرامے۔ اللہ بابتا آ چہ کجا زاننے؟ اللہ مبارک عظیم نام و صفاتاں چہ پجا کارنے، ہما چہ قرآن و سنت اتکگاں۔ ایمان ما چہ کجا سکیں؟ چہ قرآن سکیں۔ چمو است اللہ تعالی فرمان، وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا۔ قرآن وقت وانگ بی، ایمان اضافہ بی۔ تو مانا اشیں کہ قرآن چہ مردم آئی سکی۔ ایوکا عقلا چہ مردم نہ سکی ایمانا۔ چہ بعض مردم ہنی یک بلائیں فتنہ ایں، عقل فتنہ ایں کہ مرچی دورا ہر چیزا دین عقائدانی توکا وتی عقلا پیسر کنا کہ مئے عقلا کے گڑا ہو ہستیں، عقلا نیے گڑا بزاں نیستیں۔ تو عقل یک خدائے نعوذ باللہ جوڑ کتا، حالانکہ عقل ہمشیں کہ انسان وتی ربا پجا بیاری تو آ ہدایتا بزیری، بلے اشاں عقل کہ استیں الٹا کتا۔ اللہ جل جلالہ فرمائنی قرآن مجید تہا گوشنت کفار، لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير۔ اگاں ما حقیقت ءَ وتی عقل سر استعمال بکتیں، گڑا مرچی ما جہنم ءَ نہ اتیں۔ عقل الٹا استعمال کتا۔ ہر چیزا چہ عقلا کہ استے آ زانگ نہ بی۔ نقل ہنچیں چیزے کہ آئیا چہ بعضی چیز زانگ بی۔ یکی احساس ایں، بعضی چیزے تو گندے پجا کارے، بعضی چیزے دست جنے تو پجا کارے، اور بعضی چیزے تو عقل لحاظا پجا کارے، اور بعضی چیز استاں کہ آہاں تو نقل ذریعہ پجا کارے، یعنی ترا گوشگ بی کہ اے ڈولیں، نی تو پجا کارے نزانے۔ ہنی یک ماسٹرے اگاں اسکول ءَ بیا نوکینے تو آ حاضری ءَ کہ است چیک مکن، طالبانی ناماں، چیزاں، آہانی ڈیلاں، کہ چنچو حاضر بیتا، کہ حاضر نہ بیتا۔ آ بیتیں اسکول ءَ حاضری ءَ بغیر چارگ ءَ، بغیر چیزا، گوشی بس من تی عقل ءَ چہ سوچاں، عقل ءَ فکر کناں کہ چنچو طالب بیتگاں، چنچو حاضر بیتا، چنچو غیر حاضر بیتا، کئی چوکاں چطوراں، نزانتے، دربرتے نہ کن۔ ما لیبارٹری کناں، چیک کناں، چاراں، سمجھے نا، سالانی سال ہم دا گوازیناں، زاناں نہیں، نہ۔ طالب اگن ما حاضری ءَ بیاراں، نقل ءَ بیاراں، پیش داراں، دمانا تو زانے۔ تو بازیں چیزاں کہ آہاں عقل در نبا۔ چمو واسطہ من واجہ برات عزیزاں، ایمانیات آ چہ قرآن ءَ سکگ بی۔ اور ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم ءِ احادیثاں چہ سکگ بیت۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سنت ءَ چہ سکگ بیت۔ اور ہمے پیما ایمان ءَ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ تو اخلاق و سیرت ءَ وانے تو سکے ایمان ءَ۔ کہ ایمان چے بیتا، چے گوشتا، ایمانیات چیاں؟ نبی صلی اللہ علیہ وسلم سیرت ءَ چہ، واجہ حدیث ءَ چہ، قرآن ءَ چہ کہ استیں زانگ بیت۔ اور ہمے پیما ایمان کہ استیں آئی بلاہیں فضائل، فضیلت اور اہمیت آئی ہستیں کہ آ ما بایدیں آئی بزانیں۔ اللہ رب العالمین قرآن مجید تہا ایمان ءِ باز جاگہ ذکر فرمائینیت اور آئی اہمیت مارا شمارا گوشتگ۔ ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء۔ ایمان ءِ مثال اللہ فرمائنی یک پاکیں شریں درچک ءِ مثالے کہ آئی ءِ ہنڈال زمین ءَ بنا شتگاں اور آئی ءِ کہ استیں شاہ آ آسمان ءَ سکاں۔ تأتي أكلها، اور ہمیشہ وتی ثمرہ ءَ دیگا ایں۔ یعنی ایمان پاکیں چیزے۔ اور ایمان وقتی کہ ما زانت، آئی مثال ہمے درچک ءِ مثالیں کہ آئی ہنڈال جہل شتگاں اور آ سکیں آسمان ءَ۔ تو مانا اشیں کہ ایمان ءَ ثمرہ ہستیں، ایمان ءَ یک نتیجہ ہستیں، ایمان ءَ یک اصلے و بنیادے ہستیں، انچو کہ درچک ءِ مثال اللہ رب العالمین ءَ دا۔ درچک ءِ کنٹے، آئی ہنڈالاں، آئی براں، آئی ثمرہ۔ ایمان ءِ مثال آ ہمے ڈولائیں کہ ہمینچو آ زیادہ ہنڈال بنیاد آئی مضبوط بی، ہمے ڈولا آ وتی ثمرہ آ کہ ہستیں گیشتر داں۔ اللہ رب العالمین قرآن مجید ءَ فرمائنی کہ ہما کہ اللہ ءِ ولی و دوستاں، ولایت کیا حاصل بیت؟ ہما کہ ایمان آہانی بنیاد۔ ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون۔ دیم اللہ تعالی فرمائنی، الذين آمنوا وكانوا يتقون۔ الا اللہ ءِ ولایت، اللہ ءِ دوستی، اللہ ءِ محبت ہمائی حاصل بی کہ آمنوا، ایمان کاری، یقین و باور کن، دل صدق۔ دل صدق باور کنگ۔ ہنی مثال ہے، ہنی نبی صلی اللہ علیہ وسلم ءِ کہ ہستیں درمیان بیتیں اور واجہ بگوشتیں کہ اے چیز شمئے سرا فرض ہیں، اے چیز جائز نہ ہیں، اے چیز حرام ہیں، ما اللہ ءِ پیغمبراں، شمئے دیم آیاں۔ نو اگاں ما اے چیزا بگوشیں کہ نہ، ما نوکی چاریں، سرچ کنیں، سمجھے نا، لیبارٹری کنیں کہ باریں واقعی پیغمبرے، پیغمبرے نہ، تو اے کہ ہستی ایمان نہ۔ ایمان ہمشیں کہ اللہ ءِ رسول وقتے کہ آت گوشتے اللہ ءِ ایوکا عبادت بکنیں، سمعنا و اطعنا۔ آ کفارانی بے ایمانی ہمے بیتگ۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گپانی سرا انگ باور نہ کتا، گپ باور نہ کتا، تصدیق نہ کتا۔ آہاں اے سمجھتا کہ وحی نیایگیں، برے نعوذ باللہ اشتی دروگ بندے، برے اشتی گنوکے، برے اشتی شاعرے و مجنونے، وڑ وڑیں الزامے جتا۔ تو آہاں یقین و باور نہ کتا۔ تو ایمان ہمشیں واجہ برات و عزیزاں، یقین و باور کنگ، دل صدق۔ قرآن ءَ، سنت ءَ، اللہ ءِ، اللہ ءِ رسول ءِ امر و نہی ہرچی کہ ہستم۔ تو اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الی النور۔ اللہ ولی ہیں، اللہ مددگار ہیں، اللہ دوست ہیں۔ ولایت کیا حاصل بی؟ الذین آمنوا، ہما کہ دل صدق باور کنا۔ دل صدق وقتی کہ تو باور کنے اللہ ءِ گپاں، اللہ تئی ولی، تئی دوست، تئی مددگار بی۔ اللہ ءِ ولایت ہمے وڑیں مردم ءَ رسی۔ آ کہ شک توکائیں، آ کہ نفاق توکائیں، آ کہ دل توکا بیماری ہا، آ کہ باور نہ کن، سمجھے نا، آئی ءَ اے درجہ نصیب نہ بی۔ تو ایمان ءِ ثمرہ ہمشی کہ اللہ ءِ ولایت حاصل بی۔ اللہ ءِ رضا حاصل بیت۔ اللہ راضی بی ہما مردما کہ آ صدق و باور کا اللہ ءِ و اللہ ءِ دینا، اللہ ءِ شریعتا۔ والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر۔ دیما اللہ تعالی آخر آیات فرمائنی، ورضوان من الله أكبر۔ اے وڑیں مردم کہ آ اللہ ءِ سرا ایمان کارنت، اللہ ءِ شریعت ءِ دین ءِ سرا ایمان، صدق و باور و یقین کنا، یقین و ایمان شزاں یعنی پکا، دل توکا ہچ شک مہ بیت۔ سمجھے نا؟ آہانی واسطہ اللہ راضی بیت۔ اللہ رضا چہ ہمے ایمان ءَ کیت۔ اللہ ولایت چہ ہمے ایمان ءَ نصیب بیت۔ ہمے پیما انسان جہنم ءَ چہ بچیت، او بنیادی چیز ہمے ایمانیات ءَ، ہمے ایمانیات صدق و باور کنگے۔ آ انشاءاللہ درو تفصیل کایاں کہ کجا کجا چیزاں مارا، یعنی ایمانیات آئی توکا تفصیل کیت دیما، اور یہ سلسلہ انشاءاللہ 200 سوال جواب ہاں۔ تو یہ صرف ثمرہ ایمان ہے کہ مختصراً ادا بیان کریں گا، اور یہ دیکھے ثمرہ ایمان ہے انشاءاللہ دیما آستہ آستہ ہر درس توکا کاینتے۔ تو ایمان ثمرہ یکی ہمشی کہ ہر کسا ایمان صدق و باور بیت، یقین کت اللہ گپاں و اللہ رسول دین و شریعت کہ استیں آ جہنم آساں چہ نجات رسی آیا اور جنت آیا نصیب، جنت آ رو۔ آ کہ ایمان و صدق و باور نیستیں کہ استیں آ جنت شت نہ کاں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں اور بیجا احادیث اور کہ استیں موجود ہیں، لا يخلد في النار من في قلبه شيء من الإيمان أو مثقال من الإيمان۔ ہما کہ آئی دل تہا یک ذرہ برابر ایمان ہستیں، یقین باور ہستیں، اللہ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم دین و شریعت کہ ہستیں آ جہنم مدام پشت نہ کپی، آ ضرور جنت ءَ روت۔ تو جنت ءِ روگ ءِ بنیادی بنیاد آ ہمے ایمانیات ءَ۔ ہمے پیما ایمان ثمراں چہ یکے ہمشی کہ اللہ رب العالمین ہما کہ مومن پکا صدق و باور کاں اللہ دین و شریعت ءَ، اللہ رب العالمین آئیے مدد ءَ کاں و آئیے دفاع ءَ کاں۔ ان اللہ یدافع عن الذین آمنوا۔ ہما کہ ایمان، صدق و باور ہستیں، اللہ تعالی آہانی مدد ءَ کاں، آہانی دفاع ءَ کاں۔ چہ ہر لحاظا، ہر مکروہ، ہر خرابی، ہر شر، ہر فتنہ، ہر فساد، ہر شیاطین، وسوسہ، درستیں چیزاں چہ ہمائی نجات رسی، ہما کہ آ دل صدق و باور و یقین کن اللہ رب العالمین گپاں و اللہ دین و شریعت۔ تو ایمان ای بنیاد۔ اللہ رب العالمین فرمائنی، من عمل صالحا من ذكر وأنثى أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة۔ آ کہ ایمان آئیے پکائیں، اللہ و اللہ رسول گپانی سرا مکمل صدق و باوری ہست، قرآن سرا، شریعت سرا، اللہ رب العالمین آئیے زندگیا وش گل و شادان کا، آئی دل توکا، آ دلا مطمئن بی، آ دلا پر سکون بیت، آ دل تہا ہر وڑے پریشانی کہ بلے ایمان ہا اللہ و اللہ رسول سرا، اللہ رب العالمین آئی زندگیا وش کا، اگرچہ یہ مصیبت بلاہیں بے۔ زندگی وشی اے نہیں کہ منی برات و عزیزاں، ایوکا لوگ و جاگہ و رزق و روزی اے نہیں، اشکی زندگی، وشی زندگی۔ وشی زندگی ہمائیں کہ تو سکون بہ بے۔ بلے تری کڈکے تہا ہے، بلے تری سکون برسی۔ اور ای سکون نہ دنیا ذرہ ہستے، نہ مال ہستے، ای ہمیں ایمان ہے۔ ای ہمیں صدق و باور ہمیں ہستے۔ ما بعض مردم کفارانی مثالا دیں، ما ہر وقت میں ذہن ہمشیں کہ ڈنی ملک، ڈنی ملک، کفار و انگریز وغیرہ آہانی ملک کہ استے آ چون وشاں، چون گلاں، چون شاداناں۔ حقیقت اش ما سک باز احساس کمتری تہائیں اور آہاں نزانگائیں۔ اگاں احصائیات پیش دارے، مثلاً امن ہستیں آ ملکاں، اے چو، اے ڈول ترقی ہستیں، اے چیز ہستاں واقعی۔ اور اے مسلمانانی ملکانی توکا ہوں ہستاں۔ بلے ہنچیں چیز آ ادا ہستیں، اودا تو نگندے۔ ہما سکون کہ ایمان مسلمانانی ملک تہا اور ایمان تہا ہستیں، آہان توکا نیستیں۔ ہنی احصائیات اگر ما بچاریں، وتی ہمیں کہ یک جاگہ اش کتگاں، حساب کہ کفارانی ملکا بے امنی اور بے سکونی سجینا چہ گیشتر کفارانی ملکا۔ یعنی آنی موجود اندرو انٹرنیٹ تا اگاں بکشتے۔ دلاں توکا سکون نے۔ گیشتر نشہی اور گولی وروک اے کفارانی توکا۔ گیشتر شراب اے ہمودا۔ چیا؟ پرچے کہ آہاں حیات طیبہ نہیں، سکون نیست ہیں۔ اگرچہ ظاہری بلڈنگ، گاڑی، مال، دولت، زر اے ہستاں، بلے ذہنی سکون، اطمینان آہاں نیست۔ اور خودکشی چمو واسطہ گیشتر کجائیں؟ ہما ملکانی تہا، کفارانی تہا۔ پرچی کہ حیات طیبہ نہیں، سکونی زندگی آہاں نیست ہیں۔ اور یہ احصائیات ہیں، یہ یعنی چہ وت نیمگ ما نہ گوشگائیں، انٹرنیٹ ہرچی کو وانندہ شو زان تعلیم یافتہ بچارت۔ خودکشی گیشتر کجا ہا، نشہ گیشتر کجا ہا، شراب گیشتر کجا ہا، یہ فتنہ و فساد گیشتر کجا آیا؟ آ ملکان تو، بلے آہاں ظاہر نہ کناں، آہاں ظاہر نہ کناں۔ اور میں مسلمان آئے کم کی چیزی ملکان توکا شے بڈا بنداں، سمجھے نا؟ تو ایمان کہ اسے سکون دا مردماں۔ آ کہ اللہ رب العالمین جند نہ منی، ما حیراناں۔ اگاں دردے بگپتے، پریشانی بگپتے، نے چی گوشی، چون کن، کجا مرجع، کجا اے؟ کجا رو؟ اے انسان فطرت ہیں، ہنی گونڈوئی، آئی ہچ تعلیم نہیں۔ اے فطرت و دلیل اللہ رب العالمین ہے۔ اے گونڈوئی کسانے تو آئیا شہماتے بجان یا بکپی، ادمان گوشی اللہ۔ سمجھے نا؟ اللہ کرا پریاد۔ فطرتاً آئیے یستے آ ذہن گو اللہ رب العالمین روتے۔ بلے ما عجیب ہاں، ملحد و بے دین ہمیں کہ اللہ رب العالمین نعوذ باللہ نہ مننا۔ کہ اشاں سکون اے وڑا نے کہ اشاں بیماری گی چی کیا توار کنے؟ تی مرجع چی ہیں؟ کجا روے؟ کیا گو پریاد کنے کہ منا وش بکن؟ کئیں وش کنو؟ اشانی توکا ای چیز نیست۔ اشاں وتی فطرت چوٹ کو تپہکا۔ چم واسطہ گیشتر چشیں مردم آ کہ استیں ذہنی بیمار با آخریا اور پریشانی حالتا وتا کشا ہوں۔ تو چم واسطہ برات و عزیزاں، ایمان اے ہما دولت ہیں، ہما نعمت ہیں کہ اللہ رب العالمین آئی دلا ایر کا اور اشیا چے سکون اور اطمینان رسی، ہنچو کہ اللہ رب العالمین قرآن مجید تہا ارشاد فرمائنی۔ اور ہمیں پیما ایمانیات کہ استیں دگہ باز کہ استیں آ ثمرہ آں اور انشاءاللہ اے آستہ آستہ دیما بیان با۔ وقتی کہ ما کتابا شروع کنیں، سوال جواب آں ایمان باریا، تو انشاءاللہ اے دیما آستہ آستہ بیان با۔ اللہ رب العالمین دعائیں کہ اللہ تعالی مارا شمارا ایمان سرا ثابت قدم بکن۔ مئے ایمان ءَ اللہ تعالی حفاظت بکن۔ چہ فتنہ و فساداں، چہ بے دینی اللہ تعالی مارا شمارا برکینیت۔ أقول قولي هذا، أستغفر الله لي ولكم ولسائر المسلمين، فاستغفروه إنه هو الغفور الرحيم. صلى الله عليه وسلم.